بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ کے علاقے میناز میں بارڈر ٹریڈ کمیٹی بلیدہ زامران کے سرگرم رہنما حاجی واجداد کے گھر پر ان کے مطابق انتظامیہ کی جانب سے بلا وجہ چھاپہ مارا، ان کی عزت نفس مجروح کی گئی۔ چھاپے کے خلاف گاڑی مالکان اور دیگر شخصیات نے ان کے گھر یکجہتی اور افسوس کا اظہار کیا۔ انہوں نے مزید کہا کہ رجسٹریشن اور ویریفیکیشن کے نام پر ہر 3 ماہ بعد عوام کی تذلیل کی جا رہی ہے، جبکہ اس موقع پر لوگوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا، جبکہ حاجی واجداد کے گھر پر چھاپہ اور ری ویریفیکیشن کے خلاف بلیدہ زامران کے عوام اور گاڑی مالکان کی سراپا احتجاج بن گئے۔ ریلی حاجی واجداد کے رہائش گاہ سے نکل کر شہید ایوب بلیدی چوک پر پہنچ کر مظاہرہ کیا گیا۔ اور مرچی مچی ہمے بوتگ کہ زی ڈی سی صاحب ءَ نپری را داتگ کہ برے حاجی واجداد ءِ لوگ ءَ کسے واجداد ءَ گرفتار بکنے۔ ما ویر تربت ءَ بوتوں، لوگ ءَ ادا کس نہ بوتا، وت کچ ہمدا شتا، واپس بوتا۔ البتہ ما ڈی صاحب ءَ ہمے پیغام دیگ لوٹیں کہ اے ما قتلے کتا، جرمے کتا یا دگہ دزی ڈونگی کتا کہ تو منی لوگ ءَ نپری را دے حاجی واجداد ءَ گرفتار کنے۔ کجام تحت ءَ تو منا گرفتار کنے، تئی کجام وارنٹ یا قانونی طریقہ یا ربی آ کجا تئی جاری ایں؟ کہ ما یک علاقہ بارڈر ءِ سر ءَ نندوکیں مردم ایں، مئے روزگار دگہ چی ایں؟ مئے روزگار اتکا یک بارڈر ءِ سر ءَ یک پینٹے مارا داتا تو آئی ءِ سرا ہمک رو بری یک افسرے کہ یا نکتہ چینی کم مئے سرا۔ ما لوٹیں کہ مارا یک سہولتیں زندگی بدیاں، مارا بلاں ما وت روزگار کنیں، وت کمائنیں، وت وریں۔ اے لسٹنگ وغیرہ بلکن معطل بکنت و ایشا ختم بکنتن۔ آزادانہ تجارت ءِ واسطہ تمامیں گاڑی، ما ہرچی کہ گاڑی والا ہاں، آہانا اجازت بدنت کہ آ بارڈر ءَ برونت و بیا ہم مسئلہ جند وت ختم بیتن۔ انچو کہ عوام ابھی ایشانا مسترد کتا اور نوکیں لسٹنگ بھی مسترد کتا، اگر نہ اوشی مسئلہ ہستیں گوما، گڑا ما کوہنیں کہ مئے بی you D ہستیں، ہما ہر مردمے کہ پورے کوائف آئی توکا شامل ہیں، ہمائی بچلائینی تاکہ عوام آرا ہوں، عوام سکون بھی، آ ہوں سکون۔ کہ اے بارڈر و کم و بیش چلگا ہیں، یک دو سال جنجال ہستا، نو انو مارا و اشیں کہ ہما جنجالی اش باز سرا داتا، ہر رو کش و چیل روچی شی بارڈر بندے میں مخلوق روم بروچیں تربتا رو۔ دگہ روچی پدا انو موجودہ گوشی بیا دگہ پدا لکھاں پڑی دوبارہ پدا اے گاڑیاں لسٹ کناں۔ 3 سال ہیں اے ریاست تے ضلع انتظامیہ پوج یار سر و گردنی گاڑی انجن نمبر آیا مسئلہ چمدش خراب ہے۔ تو انو پدا چی مسئلہ چی پد کہ ہمیں نوک لکھ پڑی ہے مسئلہ بوتا، ہمیں مردم علاقے بلیدہ زامرانی کا بائیکاٹ کتا۔ بائیکاٹ چی پد پدا مئے معززیں مردم کہ حاجی واجداد صاحب ایں پہ مئے جہد ءِ دیما بوتا، ایشی لوگ اتکا بلا وجہ، بلا ایف I R, بلا مسئلہ اتکا چاپہ، تش چاپہ جواز چی تئی؟ مرچی مئے مچی میڈیا ہمے واسطہ بوتا کہ مئے کمیونٹی ءِ ہمے مردمے لوگ ءِ سرا ڈی سی حسین جان صاحب ءَ چاپہ جنائینتا، ہمیشی مرچی مردم ءَ مچی میڈیا مذمت کنگ ءَ داتکگاں کہ ما اے شریں عملے نہ بوتا تو کنئے۔ بغیر وارنٹ، بغیر اطلاع، وتی جندے فورس ءِ مردم ءَ تو اطلاع بداتی، ہمود موجود، ہمود آت، لہذا ایشی ما بھرپور مذمت ءَ کناں۔ مزید عمل کہ انتظامی طرفا بوتگا، ما ہمیشی مذمت ءَ کنیں کہ بیجا بغیر وارنٹ و بغیر چینا یک عام مردم بیا لوگا انچو چاپ بغیر جست پدا ما مرچی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔